عسلامة الأولاد. هذه أول حصة مع بعضنا باش نقراو باش نشوفو de quoi il s'agit deuxième année économie, la matière économie, qu'est-ce qu'on va voir au cours de l'année. باش نعطيكم un avant-goût على l'économie puisque ما تعرفوهاش وأول مرة باش تقراوها. دونك حاجة تفرح برشا هي أنكم نتوما باش تقراو لي ماتيير دو باز نتاعكم أول مرة. دونك بالنسبة للتلميذ المتوسط راهو il peut exceller en économie. D'accord, في section هذه économie et service. أي élève مهما كان المستوى متاعو ينجم il excelle puisque les deux matières de base متاعو باش يقراهم من جديد ومن الأول هما l'économie والgestion. Bien sûr avec les deux autres matières ما يلزمش يقرا كان l'économie والgestion يلزم يقرا les matières الأخرين الكل بالكدا. باهي دونك حضرت لكم ريكاب فيه شنو هو البروغرام وشنو هو الكومبيتونس visées au cours de cette année, de l'année prochaine, deuxième année économie. Qu'est-ce que vous allez voir, de quoi vous serez capable en fin d'année. Voilà. Voilà, donc les compétences visées, c'est-à-dire التلميذ شنو ينجم يولي يعمل وحده في l'économie, شنو ينجم يفهم كيفاش ينجم يحلل. donc les compétences visées أو الكومبيتونس ينجم التلميذ يولي capable باش يعملها هي إنه il acquiert les méthodes et les modes de pensée qui développent chez l'élève le sens de l'observation, la capacité d'analyse, l'esprit critique et la rigueur intellectuelle. شو معناها؟ معناتها l'élève باش يولي كيف يشوف تابلو ولا يشوف situation ولا يقرا هكا ان extrait من ارتيكل ولا حاجه يولي وقتها il observe يولي يعمل تحليل هكا الفينومين اللي قراه ولا هكا الرياكسيون l'interdépendance بين les variables ou les acteurs économiques يولي وحده يولي يفهم de quoi il s'agit. فما علاقة متاع interdépendance بين normalement بين les acteurs économiques الكل ديما تلقاهم مترابطين ببعضهم فما relation تربطهم من بعيد ولا من قريب. هذا الكل باش نشوفوه مع بعضنا إن شاء الله au cours de l'année. وتولي عندك l'esprit critique, les critiques, tu critiques les résultats, tu critiques par exemple le comportement de l'État. l'État هي الدولة avec un grand E. فهمتوا؟ مش معناتها هذايا عيب وإلا هذايا ممنوع، بالعكس أنت كإيكونوميست باش تولي تنقد وتولي تناقش علاش عملنا الميثود هذيا، علاش استعملنا البوليتيك الفلانية، هذوما الكل باش تولي أنت تنقدهم. وهذايا الغول متاعك كإيكونوميست أنك تنقد وتلقى الحلول المناسبة في كل situation. باهي donc toujours en se basant sur معناها des concepts bien déterminés، مش هكاكا من الهواء، لازم ديما عندك حاجات لازمك تكون تعرفهم اللي هما les fondamentaux نسميهم de l'économie. donc انت باش تولي tu peux comprendre les concepts fondamentaux pour poursuivre les études universitaires متاعك. donc انت باش تولي تفهم les concepts تفهمهم puisque انت فهمتهم باش تولي تلقى هاك الريلاسيون d'interdépendance بيناتهم. d'accord donc شنو باش نعملوا في au total باش نقراو on va étudier le comportement du consommateur. شنو هو الكونسوماتور؟ الكونسوماتور هو الشخص اللي يستهلك، المستهلك هو أنا وإنتي وأي حد يشري ويقضي ويأكل ويلبس، c'est le consommateur. Le producteur هو اللي celui qui produit، c'est le verbe produire. celui qui produit هو نسميوه le producteur، généralement تكون une entreprise. Bien sûr avec les autres acteurs de l'activité économique اللي هما l'État. regardez bien juste هذه
voilà هي l'état هي un grand E. Regardez. شنو الفرق بين l'état un grand E و l'état petit E؟ l'état بالبتي E هي الحالة كما في الفيزيك ولا في الشيمي. في الشيمي تقراو l'état liquide و l'état solide. فهمتوا؟ هذيك تكتبوها بالأو مينيسكول. أما في l'économie كيفاش نحكيو على l'état اللي هي الدولة avec un grand E. ردوا بالنا. D'accord? Les banques, bien sûr, les banques jouent un rôle primordial dans l'activité économique. Et l'extérieur, هما المعاملات مع الخارج. Tout ce qui est importation, exportation, transfert d'argent. برشا حاجات. هذه الكل باش تشوفوه بحول الله إن شاء الله في au cours de l'année petit à petit. ما تخافوش فما vocabulaire جديد je sais. فما كلام صعيب je sais. انتي شنو معناها انا je vous conseille de faire puisque هو l'économie كله بالفرنسي. Vous allez rédiger les réponses نتاعكم toujours hein. Vous devez rédiger. معناها ما تنجموش كيما في المات تكتب ريزولتا وتتعدى. non في l'économie كيف تكتب ريزولتا لازمك tu l'interprètes. تعمل الانتربريتاسيون نتاعو. مش نقراو البرودكسيون، مش نقراو الكونسوماسيون، مش نقراو البروبونسيون موين كونسومي، بروبونسيون مارجينال كونسومي. كيف تلقى الريزولتا لازمك تعرف كيفاش tu interprètes ce résultat. معناتها la relation entre qui et qui. فهمتوا؟ بشوي بشوي تو نتعلموها. d'accord. شنو آخر donc أنا je vous conseille d'acheter un petit carnet. ديما معايا أي كلمة جديدة في الإيكونومي وإلا في الجيستيون نكتبها ونحطها في الكارني متاعي ونشرحها كوم سا أشاك فوا تعرضني نلقاها بتيتا تولي ما عادش تحل الكارني، تولي وحدك تفهمها. فهمتوا؟ دونك هذايا أنا مون كونساي اللي نجم نعطيهولكم. فهمتوا؟ وما تخافوش راهي سي اون تري بيل ماتيير تخليكم تفهموا الدنيا كيفاش ماشيه، تخليكم تفهموا الاكتيفيتي ايكونوميك كيفاش تتحرك، العجله الاقتصاديه كيفاش تدور. نعرف اللي تسمعوا فيه الكلام هذا نهار الكل في التلفزيون في لي راديو، مي كونكريتمون ما كومش فاهمين معناها دو كوا ساجيتيل. دونك بتي بتي باش تتعلموا كيفاش وتفهموا دور الدولة، دور البنك، دورك انت كمستهلك ولا دورك انت كمستثمر. اذا كان انت باش تعمل مشروع شنو معناتها اهدافك، كيفاش تعمل مشروعك. دونك بتي بتي باش توليو تفهموا الدنيا كيفاش ماشيه وتولي انت اكتور ايكونوميك. داكور. Voilà. Donc البوت نتاعنا توا شنو؟ البوت نتاعك انت كانفون ولا كإليف باردون تقرا في الدوزيام اني ايكونومي دو كوا معناها شنو الحاجات اللي باش تتلهي بيهم اكثر حاجه في دونك هما شنو؟ دونك قلنا لو بوت باردون لحظه بركه. لو بوت سي كوا؟ لو بوت هو amener l'élève à percevoir les relations d'interdépendance. percevoir معناها تشوف، voir. فهمتوا؟ معناتها تشوف وتفهم les relations d'interdépendance معناتها الترابط بين برشا des acteurs. entre ces acteurs il est synthétisé à travers la présentation d'un circuit économique. circuit économique. d'accord. voilà هذه les compétences اللي نتوما لازم تعرفوهم au cours de cette année. فهمتوا؟ donc نشوفوا مع بعضنا البروغرام نتاعكم في وسط العام. qu'est-ce que vous allez voir? donc au total vous allez voir trois parties. البارتي الأولى هي le consommateur المستهلك. البارتي الثانية هي البرودكتور اللي هو المصنع اللي يصنع celui qui produit. Et la dernière partie اللي هي les autres acteurs économiques. donc نبداو بالكونسوماتور. الكونسوماتور باش نشوفوا فيه، باش نشوفوا les besoins. اش معناتها les besoins؟
Les caractéristiques et les formes des besoins. Donc, vous allez définir les besoins, vous allez voir les caractéristiques نتاعهم. فهمتوا ومن بعد باش تشوفوا لي فورم نتاعها. ديما وقت اللي انا نقرا ليكونومي ولا اي ماد ديما نتعامل معاها على اساس انا قاعد نثقف، مش قاعد نقرا باش ناخذ نوت. لازمني انا نثقف روحي في كل شيء. المواد الكل معناتها تعامل معاها على اساس هذيك سي اون كولتور جينيرال. هذاك علاش فما حاجات بارفوا دي كونسيبت لازمك انت تحفظهم باش تنجم بعد تستعملهم. دونك باش تقراو لي بوزوان باغ اكزومبل، نبدا لكم باول شابيتر لي بوزوان باش تشوفوا في لي بوزوان لي ديفينيسيون و لي كاركتيرستيك. دونك نعطيكم باغ اكزومبل لمحه صغيره. لي بوزوان باغ اكزومبل باش تشوفوا لي بوزوان اللي هما دي بوزوان illimité. هذه كاركتيرستيك الاولى. كاركتيرستيك الثانيه هما عندهم ne sont pas les mêmes pour tous. مش les mêmes pour tout le monde. نعطيو des exemples. فهمتوا؟ باش نشوفوا زيد اللي هما complémentaires و substituables les besoins هذوما. دونك باش تشوفوا برشا حاجات وشوفوا باش تفهموهم، ما تخافوش راهم ماهوش ambigu. C'est clair, c'est net, c'est facile. Avec des exemples de la vie quotidienne تفهموا بالكدا. Donc, chapitre الثاني باش نخدمو même chose مع les biens, même chose مع les revenus, مع la consommation ou l'épargne, même chose. ديما نشوفو الكاركتيرستيك، نشوفو définition, نشوفو les formes. كيف le producteur, c'est quoi la production? شنو هما les facteurs de production اللي باش نقراو عليهم؟ الcombinaison بيناتهم و la mesure de la production كيفاش نقيسوها، la production كيفاش نحسبوها. Ou partie fait, il y a les acteurs, les autres acteurs économiques, l'État, les banques ou l'extérieur. D'accord? Donc voilà, هذه un avant-goût نعطيهولكم على l'économie. إذا كان باش نبداو bien sûr par le consommateur, partie الأولى le consommateur. شوفوا c'est quoi les besoins كيما حكيت لكم كل شيء. Donc هذه هو pour le moment. On verra la prochaine fois. Chapitre 1, les besoins. Merci pour votre attention.